یا حسین، یا حسین، یا حسین۔ شام والے بازار دے وچ کھڑا باقر ݙیندا ہوکا۔ مدینے والے سیداں دا یارو تھی ڳیا ماتم راتوں کا۔ کوئی آوے ہا، او وی چواوے ہا، میں نیواں لاش نوں سوکھا۔ میݙا باقر لاش چوا نی سڳدا، ہے سن معصوم دا چھوٹا۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ ہے لاکھ حسین دے سینے دی، ہے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ آرام نہ آوے قید دے وچ، آرام نہ آوے قید دے وچ، جیکوں زینب چا ڳل لایا ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ کر بابا بابا روندی اے، زندان دے وچ نہ سمدی اے۔ زندان دے وچ نہ سمدی اے۔ زندان دے وچ نہ سمدی اے۔ لڳ پابندیاں ڳئیاں رووݨ تے، لڳ پابندیاں ڳئیاں رووݨ تے، جیکوں عابد آݨ سݨایا اے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ آرام نہ آوے قید دے وچ، آرام نہ آوے قید دے وچ، جیکوں زینب چا ڳل لایا ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ جݙاں حکم لعین دا ملیا ہا، بیمار دا وس نہ چلیا ہا۔ بیمار دا وس نہ چلیا ہا۔ بیمار دا وس نہ چلیا ہا۔ جیکوں قید اکیلا ملیا ہا، جیکوں قید اکیلا ملیا ہا، کیویں ظالم ظلم کمایا ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ آرام نہ آوے قید دے وچ، آرام نہ آوے قید دے وچ، جیکوں زینب چا ڳل لایا ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ ادھ رات بیمار جو ویندا، معصوم دا حال پچھدا۔ معصوم دا حال پچھدا۔ معصوم دا حال پچھدا۔ ہک رات جواب نہ ملیا کو، ہک رات جواب نہ ملیا کو، شاہ روندا روندا آیا ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ آرام نہ آوے قید دے وچ، آرام نہ آوے قید دے وچ، جیکوں زینب چا ڳل لایا ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ جݙاں خبر لڳی ہئی عابد کوں، معصوم دا روح پرواز ہویا۔ معصوم دا روح پرواز ہویا۔ معصوم دا روح پرواز ہویا۔ پڑھ بسم اللہ چا لاش آیا، پڑھ بسم اللہ چا لاش آیا، جیکوں شام دے وچ دفنایا ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ آرام نہ آوے قید دے وچ، آرام نہ آوے قید دے وچ، جیکوں زینب چا ڳل لایا ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ اے غلام حسین دے در دا ہے، تیکوں خوف نہ قوم محشر دا ہے۔ جیکوں خوف نہ قوم محشر دا ہے۔ جیکوں خوف نہ قوم محشر دا ہے۔ کر ذکر ہمیشہ پنجتن دا، کر ذکر ہمیشہ پنجتن دا، جیں تے پاک امام دا سایہ ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ آرام نہ آوے قید دے وچ، آرام نہ آوے قید دے وچ، جیکوں زینب چا ڳل لایا ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا ہے۔ اے لاکھ حسین دے سینے دی، اے لاکھ حسین دے سینے دی، کیویں تنہا قید نبھایا۔